بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم، وبعد۔ یہ جستے گوشگایاں، مئے لوگ توکا لہتے نوکر ہا کارایاں جنین ء، آیا شان چیزے گراداں جائزیں ما بوریں، مئے پچاں شوداں، مئے پچ پاکیں یا پاک نیاں، شان حکم چیئے مئے لوگا کارایاں؟ اولا، اولی مسئلہ ہمشیں مردم مسلمان بزاں وت لوگا، اولی چیز وت لوگا مہمترین ہمشیں دیندار بیاری لوگا کار کناں۔ مسلمانے بہ بی، پدا مسلمان دیندار بہ بی۔ اولی چیز باید ہمشیا کوشش بکن۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتگی، یعنی ہمیشہ تو وت ہمراہاں، وت میچی کاروالایاں بچار او نیکیں مردم ببن۔ و تی ورگا، تی پولا، تی ہرجا استفادہ کئے بکن؟ ہما متقی مردم، نیکیں مردم چہ تی پولا ہر استفادہ بکن۔ لیکن ہر بہ انسانے مثل ہنیگیں وقتا دورا آئی لوگا لہتے کافرے کاریں، فمہمترین چیز ہمشیں یہ کافرا ہن تبلیغ بکنن، دعوتی بدیاں اسلاما۔ اللہ عز وجل گوشی: ادع الی سبیل ربک بالحکمة والموعظة الحسنة۔ یعنی مردماں ہمیشہ دعوت بدے اسلاما، ہدایتا، حکمہ گونا، وشیں ہبر گوما۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث آتکا: لن یہدی اللہ بک رجلا واحد خیر لک من حمر النعم۔ دگہ حدیثا: مما طلعت علیہ الشمس۔ اللہ سبحانہ و تعالی ہر بہ ترا یک سببے بکن، مسلمانے، کافرے مسلمان بی، ہدایت بی، زری تی طریقہ، زری تی گوشگ ہبرا چہ دراہیں دنیا تی واسطہ شرتریں۔ و حدیث آتکا: من دعا الی الہدی کان لہ من الاجر مثل اجور من اتبعہ لا ینقص من اجورہم شیئا۔ ہر کس مردمے دعوت بکن ہدایتا، یہ ہدایتا قبول بکن، ہر کارے نیکینے بکن، ہمینچو ثواب آئی رسی، تر ہمینچو ثواب تر رسی۔ اشی معنی نہ آئی ثواب کم بی، نہ، اللہ سبحانہ و تعالی غنی ہے، ہمینچو برابر آئی دا، برابر ہما گوشوکا، سوج دیوکا۔ شرترین طریقہ دعوہ، مردم دعوت کنہ، شرترین طریقہ مردم اثر کن مردم سرا، باید مردم پابند ببی دینا، پابند ببی اخلاقا، پابند ببی وت، یعنی اسلاما۔ تو گوشے مسلمان بی، تو نماز نکنہ، تو آیا گوشے مسلمان بی، تو دروگ بندہ، تو آیا گوشے مسلمان بی، تی گندی تی کار کردار اسلامی نیاں، تی اخلاق اسلامی نیاں، یہ اثر نزیرن۔ یہ ملک مردم مثل تو بگر مالیزیا، اندونیسیا، فلپین، ادا ہچ کس نشتہ شان تبلیغا الا ہمیں مردم شتگن تجارت، یمن دراتکگن، چہ عمان ہند نیمگا شتگن، افریقہ، شرق افریقہ شتگن، ہمشان اخلاق دیتہ، شان معاملہ دیتہ، شان مثل راستی دیتہ، مردم درو مسلمان بیتگن، زری ہمشان اخلاقا نندگ پادایگا۔ باید مسلمان، مسلمان نندگ پادایگ و کافران ہنچو برابر ببی، حساب بکن، بزانت یہ کار من کنو، اثر بی من دین سرا۔ اللہ گوشی: ولا تجعلنا فتنة للذین کفروا۔ یعنی معنی اشی چیے؟ یا اللہ مارا چو سبب مکن کافر مسلمان مبن زری مئے کارا کردارا۔ باز مسلمان، باز مردم مسلمان بیتگن، چہ کتاب وانتہ، کتاب وانتہ دیتگے ماشاءاللہ اسلام یہ چین دینے، چین وشیں دراہیں چیزی، اخلاق، معاملہ درو، انسانیت، یعنی دراہیں آئی اخبار درو صدق، عقل قبول کن، مسلمان بیتگن۔ ہمے کافر گوشن رندا ما آتکگیں مسلمانان ملکا، ما ہر بہ پیسرا بیاتکیں، مئے وانگا ما ہچبر مسلمان نبیتیں، ما مسلمان یہ حالتا دیتگن۔ فاذن اولی چیز ہمشیں، اولا شما کوشش کنے مسلمان بیارے۔ ہر بہ مسلمان نبی، کافرے بی، فکافرا ہنچو کوشش بکنے، بلکہ اللہ سبحانہ و تعالی شمئے واسطہ خیر لوٹتا، یہ کافر شمئے لوگا بیتا، بلے سبب شما ببے اشیا دعوت بکنے اسلاما۔ پدا اشی چوک نماسگ ہر بہ مسلمان بہ، شمئے میزان حسنات چہ قیامت روچا۔ دومی، سومی چیز ہم سے ہر بہ لوگا ورگے گرادہ، آیا اشان ورگ جائز ہے؟ مردم گوشی مئے دل، مئے گران ہے مئے دل سرا۔ ہر بہ اولاً کتابی بی، یعنی یہودی بی، نصرانی بی، یا کافر، آئی ورگ کامل حلال ہے، آئی کشگ، آئی دست کش ہم حلال ہے۔ ہر بہ گوشی بسم اللہ، مرگے کشتی، پسے کشتی، آئی دست کش ہم حلال ہے۔ ورگ گرادے آیان ہم حلال ہے اسلام۔ وطعام الذین اوتوا الکتاب حل لکم وطعامکم حل لهم۔ اللہ عز وجل قرآن گوشگے، ہمے کتابیان ورگ حلال ہیں، کشگ حلال ہیں شمئے واسطہ، و شمئے ورگ ہم کشگ حلال ہیں آیان واسطہ۔ بس بہاں جائز ہیں، یعنی آیان مردم نکاح بکایاں جنین ہر بہ عفیف ببن، یعنی بدکار مبن، جائز ہیں مردم نکاح بکہن، چو اللہ سبحانہ و تعالی اجازہ ہی داتا۔ فیشان ورگا ہچ اشکال نیستیں۔ یہ کتابی ہیں، جائز ہیں، شان ورگشان دست کش جائز ہیں۔ آ دگہ کافر، مثل لہتے کافر ہا ہندو ہیں، لہتے کافر ہا بت عبادت کنن۔ ایشان اللہ سبحانہ و تعالی قرآن گوشتہ، انما المشرکون نجس۔ یہ مشرک ہیں، ایشان نام مشرک گوشگ بی، کتابی گوشگ نبی، تفصیل علمی حسابا۔ گوشی انما المشرکون نجس، اللہ گوشی مشرک نجس ہیں۔ آیا یہ نجس، نجاسہ ہنچیں نجاسہ ہیں، پلیت ہیں، چو مس دابا، پیشاب دابا، نہ، لانگبوج دابا ہنچیں پلیت ہیں یا اشان بل پلیتی دگری ہے؟ یعنی جمہور علماء گوشا، امام ابو حنیفہ، امام شافعی، امام احمد، گیشتر علماء، گیشتر صحابہ گوشا، اشان پلیتی چو پلیتی نہ، چو مثل پیشاب پوت سر کپی، ہاں؟ دگہ چو شراب پوت سر کپی۔ ایشان پلیتی معنی ایشان عقیدہ خرابیں عقیدہ یہ۔ ایشان عقیدہ چو ہمیں بتان دابیں۔ اللہ سبحانہ و تعالی گوشی قرآن، فاجتنبوا الرجس من الاوثان، فاجتنبوا الرجس من الاوثان واجتنبوا قول الزور۔ ہنچو اللہ سبحانہ و تعالی گوشی، یہ بت نجس ہیں، بت معنی نہ نجس ہیں، کاملیں نجاسہ، انما نجس ہیں چی؟ ہمیں اعتبار عبادتا، اعتبار عقیدہ یا، اشان عقیدہ باطل عقیدہ ہیں۔ پدن یہ کافر ہیں، پلیتی پاکی نزانہ، نہ، پلیتی چیز نزانہ چی پلیت ہیں، پاکیں چیزاں نزانہ چی پاکیں، چی آیان دینا یہ حبر نیست۔ فشی معنی ہمیں نیمگا پلیت ہیں، شی معنی نہ آیان دست پلیت ہیں، یعنی آیان مثل دستا چیزے پر بکنن، یہ جاگہ پلیت بی، ایشی مطلب نہ، یہ جمہور علماء گوشا، ایشی معنی ایشی نہ، انما پلیتی ایشان اعتقاد ہیں۔ ایشان مثل چہ اللہ عبادت نہ کنگایاں، اللہ قیمت نہ زانہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت نہ زانہ، احکام دینا نہ زانہ، چہ پلیتیا وتارا پاک نہ کنہ، چہ ہمین یہ مقصدا گوشتگن پلیت ہے۔ ایشا ہر بہ مثل یکی چہ ایشا مثل آپ بوا، مثل ورگی بگرادی، جمہور علماء گوشن جائز ہے۔ و اشی باریا بازیں دلیل ہستیں، بی انداز بازیں دلیل ہستیں۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانہ یہ کافر آتکہ شتگن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مان بیتگن مسیتا، مسیتا نشتگن، مسیت ہمیں جاگہ آیان نشوشتہ مسیتا۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ دعوت داتگن، شتگن آیان ورگ وارتہ۔ پدا ایشان رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ جنین مشرکی، ہنچین مشرکی، کتابی نہ، مشکی گونی بیتہ، آپ مان بیتہ، رسول اللہ و صحابیان چہ آپ وارتہ، چہ یہ مشک ہم دیم شوشتہ۔ فیشان یعنی مخالطہ کنگ، یعنی شان ہر بہ ورگ گرادن یا پوچے بشودن، انشاءاللہ پاک ہیں۔ شان پلیتی شی معنی نہ، یعنی پلیتن چو آ دابا ما شمارا گواہی، شان پلیتی اعتقاد نیمگا۔ و شان ہم باید مردم کوشش بکن، تبلیغی دین ء سوج دئیگا، اسلام راہ بیگا، لیکن شرترین چیز ہمے ترتیب انت۔ کوشش کن تو اولا مسلمانے بیارے، مسلمان ہر بہ نبی کتابی بیا، ہر بہ کتابی نبی دگہ ذاتی بی، شما جست کنگا یک خاصی جست کنگا، آیا شان ورگ گرادگ جائز ہیں؟ شان ورگ گرادگ جائز ہیں۔ ہر بہ ہما وقتی شما ہاں دلجم ببے، یہ ہنچین کار مکنن، ورگان توکا مثل غلطیں کار مکناں ورگان توکا، غلطیں چیز مان مکناں ورگان توکا۔ یعنی ہر شما دلجمے یہ مثل راست کافراں، بس صادقیں مردماں، دروگ بند نیاں، دشمنی نیست، ظاہری دشمنی، فانشاءاللہ یہ باذن اللہ عز وجل جائز، حلال۔ لیکن ہر بہ مردم ہما طریقہ ما شمارا گوا ترتیب سرا بروتے، ہما چیز بے شک شرتریں و اللہ کرا ثواب تریں۔ و مالا و پیسہ و شما باید ہمایا استفادہ بکناں، آیان حق گیشتریں مسلمانان سرا۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.